ji bername huner dem baş temaşevan hênecan. Belê di bernameyeke dîza em pêşberî wana dîza em di bername huner de bihevre. Wek her demê dîza em ê berê xwe bidin hunera Kurdî, em ê berê xwe bidin çand û hunera Kurdî, em ê berê xwe bidin newayê, em ê berê xwe bidin rîtm û dengê Kurdî ji bo vêyekê jî dîsa mihwanekî me yê hêja heye, ji bo vêyekê jî dîsa hunermendekî me yê hêja heye. Nûranî Dûrwelat mihwanê bernameya huner ya vê hefteyê ye. Em ê xêratina wî bikin û em ê pişta jî çîroka wî ya hunerê û em ê guhê xwe bidin deng û awaza Nûranî Dûrwelat. Mamoste tu bi xêr hatî. Navxêre de mamoste sağ bin. Belê wek me got em serî de dixwazin Nûranî Dûrwelat ji nêz ve naz bikin çîroka wî rêwîtiya wî ya hunerê ji ku dest pê kir, çawa dest pê kir, ber bi ku de diçe û niha çasê de ye, kar û xebatên wî, program û projeyên wî çi ne, em ê hinekî Nûranî Dûrwelat ewrê naz bikin. Belê. Nûranî Dûrwelat ji Bakurê Kurdistan, ji bajarên Mêrdîn, ji eşîra Surguçiya û ji gundê Bernişt. Di sala heştê û şeşa de ji welê derketime em hatine metropolan Stenbolê. Her çi xas di dema me de afrîner de yani di wê ciwaniyê de huner wê herêmê hinekî guneh bû, hinek şerm bû. Me jî em hatin Stenbolê pê ve me dest bi hunerê kir. Bi her curê imkanê xwe tenêman, tenê bi derfendeyên xwe. Ji ber ku em jî dixebitîn û ew dema me û ew luksa me jî tune bû em herin perwerdeyiyekê an ne ew dema ne jî ew luksa hebû. Tenê bi derfendeyên xwe bixwe zihîn bûm. Heya demekê me zimanê Kurdî jî ji bîra kirbû wek her kesî. Lê piştî demekê elxwe hayî bûm êdîn ku min zimanê xwe ji bîr kiriye û biryar da min hew da ku êdîn ji îro şûn de ez ê zimanê xwe fêr bibim û ew heyraniya minê erebeskî jî min ew jî danê ciyekî û got ez ji îro şûn de ez ê hunera xwe bikarbênim, ez ê stranê xwe çê bikim. Me ev bikir heya roja îro. Belkî nebû negihaş aştek bilin lê ew hêviya min heye em tutar hêviya xwe wenda nekiriye ji xwe tedî hêvî her tişte yanî. Ez bi hêvîdarim, kelecanim, çawa berî 30 salê 40 salê raşe ev Stenbolê an ji ev Erbanê hîn ew kelecan min re ye. Hîn wek min do wek îro min rasibe vê wan em wirên muzîkê ev kelecana wan ew eşqa wan evîna wan mir heye. Ez hêvîdarim û hedefa min jî ew e ku ez bigihêjim menzîla xwe, hedefa xwe. Ez ê tê bixweşim wek ku moriyê an ji gêrikê belkî li her derê her ciyekê tişkilin tê gotin. Ku gotibe ku ne me ez ê di vê rê bimirim yanî. Ez jî were yanî ez wî hawî ji bo vê hunerê ez evîdarê hunerê me, hunera bi taybet hunera Kurdî û taybet zimanê Kurdî, bi taybet hunera xwe, çand û hunera xwe. Hatêbe jî heya demekê hêvîk hebû em tiştekî bikin îja ji ber demekê pê ve ev teknolojî hinekî zêde bû ew qaset û maset û falan ew jî bêwa teman ew kulî lê bêwa teman ha tenê tiştek heye wê çayê me li ser Mêrdîn klîbik çê kiriye di nîz de wê bê weşandin niha di asta dublajê di asta ew de ye çêkirinê de ye hêvîdarim ew jî xweş me li navenda Mêrdîn kişand bo mamoste ev strana li ser Mêrdîn yanî medh û birandaya mezinatiya Mêrdîn xweşîta Mêrdîn e li ser wê wekî din wek min got yanî ez teqawîtim ji xwe hedefa me ew bû ku rojek berî adin ez bikaribim ji sedî sed xwe bidim hunerê û muzîkê. Belê sihet Ew derfandana şey û mana xwe diya vas baş xwe dêre. Sihet xweş mamoste helbet em ê behsa hêviyên te bikin, em ê behsa daxwaz û armanjê te bikin, em ê behsa ked û xebatên tên jî bikin. Lê berî ku em sohbetê hinekî germ bikin, em ê stranekî guhdarî bikin. Baş e. Te jî em ê ji vata xwe bidin. Kerem bikin. Ez nedek bêjim lê em carna em ji xwe
لی زور دکم لی دکم خودی دنگ بیجیه کمی بره بدنگ بیجی که بیجن یا گور بهشت خالد بگه جبری افسرانجی من جماموسته خانمیر بیست بو لولا میرو لولا میرا وزناج به مشاشوتی سوسوا مسوسه میرم هوای رتبه لسر ملي خالد بقر بجب قماضانا جدي بدبي سميري مهواي كاغزو اوراقي خالد بقر جبري دماضاني بولسر ماسي بحر فيدني بي سميري مهواي ازين زانم قونا غامره مشتر بكرا بتني سميره مهيوا ورا بقي مهيوا هيوا خاي دلولو اميرو اخلولو ميرو هايرم خاينه خاي دنا بميري بنابي مجيد شرو باش غلامي باوي ششيبه شيروا شيخا شوتي كومي غلام الهب جبيانه عداما ميري مبهيس لك انتفاقا بقي مدرابه ميري مهيوا ورا بقي مهيوا هيوا خاي دلولو اميرو اخلولو ميرو هايرم خاينه لولو ميرا وزيد شما بلسا شوتي لدرج شما ميري مهيوا كاغزو اوراقي خالد بقى جبري دما داني بولسر ما سيدني مسيب جود قلم ميري مهيوا دما بره باوي ششه دابول ما في كل ميدانه بدي سيزي يا افندي خداب وجمع ميري مهيوا دمال باوي ششه دبو بيسراتنگي براله در كتافر سندلاوي سليمان عمر تمثيلي مليناب عجمي ميري مهيوا ورا بقي مهيوا هيوا خاي اخ دلولو اميرو لولو ميرو هايرم خاينه خاي دنا بميري منابه مجيد شرو باش غلامي بابي ششيبه للشيروا شيخا شوتي كومي غلام الهب جبيانه
عداما ميريم به سندك انتفاقا بقيم درابة ميريم هيوائي ورا بقيم هيوائي خاي اخ دلولو اميرو لولو ميرو هايروم خاينه وای بجی ساعت خوش دنگ لدنه به ما مستا راستی رحمه خودی لوان به ریحوالی وان به وان لهنگان اکو در ریچا گلی خود درجه آزادیه ده یا گلی خدا بله کوشرین گلی خوا پیشنگ گلی خوا بون هم جاردن برزاری همویان یک ببیرتینن راستیشی ستران موها برهم موها نرخین ما دیروکا ما حقیقت ما تینا زمین باندورا که مازن مالک خود دیروکا کردا بخیره وان دنگ بیجیان هاتی ناسین آنجی تهینج ام زن کار چی بی یعنی نه هاتی نویساندن قنه به بخیره دنگ بیجی دیروکا کردا ام فرد بگو کال کرد چاوی چه قومیه بله اما بس دنگ بیجی بکن هر بعد مروف کارات شد پشتانش بوی دنگ بیجی بشه بله دنگ بیج دهمان دمیده هم دکارن بیشن زمینا هنر کردیه. البته. ام بیشن دنگ هنر کردیه. دنگ روح هنریه. دنگ بیجی. اش بویجی جخوا دما دنگ بیج دسترین و باندوره لجواکت که بصدان سال دجی او برهم بصدان سال او نوا حتی روجا هاتیه ایرو. بصدامه ویه که اش برکر روح کردوار روح ملت ایواد بیجه. امی بحثویجی بکن لید خوازم تشتکردن ما مستا امی بحثا نورانی درولات بکن امی بحثا وقت ما قلت امی بحثا هدف و ارمان جنوی هنری بکن لید بری هر تشتی امی بیشن هنرمندی آنجی سترام بیجیه دنگ بیجیه و باندورا زمین باندورا یک چوال جیانا نورانی کرد و بری جیاناوی بر بچه و بر به کی جانالی گوهرد بری ودا کی جانالی یا افجی جمالبات تبراسی نبرای که میشه هی اوجی ربابوانه رباب باش رباب لیده اوجی د فرماتان مرادو ده مرادی کنی ده بیشه رحمتی دیامجی براسی اوج دنگ بیجک بو هم قول بیج بو هم جدنگ بیج بو از بخواه برچیه هنریمه از تجار جو هنری تر نبومه و کلیک من جی دماغ احشیار بم بی هنر در باشنابه جو خو مد خبات خودیه دگودگوتیه مگوتیه که بنده که بیجم مگوتیه کی به هنر و چاند بجی او بیکره و دم کجی خلیا ولاد لسراب رجی او تم هو گرب بچجی ام خویا کریه که از چقاس اوینداره هنری و موسیقی نه. جوکا ما کارک مروف به عشق نکه به اوینی نکه به حسکرین نکه و چه خاصی سرکفتی به. البته. دما کو کاری کو انسانی دیگه جدل بی هم بیشتر دلینی دما جدل بی جفا و باندوره هسته انسانی دیگه لفکر انسانی دیگه لبیرو باوری انسانی دیگه دما مگوی خودن تا دما مگوی خودن نوای نورانی درولات جی ام وی هسته لید بینن ام وی عشق لید بینن ام وی اوینا ولایت لید بینن ام وی اوینا هنر لید بینن ام وی اوینا چاندی لید بینن ام دنوای وی داد بینن دریتم وی داد بینن دنگ وی داد بینن شبوی وی که جی ام چهاردن تا پیروز دکر ما مست اوجی جوهره که جدای به انسانی را هر کس نکارد اشتاق و هیز دکه و حسیات خود کو دهندری خود هیز دکه بده در و حسیات دهمان یکول پیشبری خوشی بده هیز کردن اوجی تشتاق گرینگه جو کسی کو هنرمند که هنرمند یک جب امکان بجن خال گرینگ او حسیات کو هیز دکه دروحی ده هیز دکه بهشی هیز دکه تماشاوان این خواهشی گهدار این خواه بده هیز کردن بده فهم کردن یک جه اوه ما مستعمل استران اگدم گهداری بکن که چه گهداری بکن ام چه بیشن ام ویجی کم عربانه بیشن بلا هی شر اوجی لسر دوریش عبدی هاتی چه کردن افستران افستران شما مشته علادین آرمت مجوی گهداری کرد
إجاج هندق بوستان هنا كي السرجي خبتيم هنا كي من وزيدك الوستان هي شرع وشرع بله السر لهنگ دوري شيء عبدي
هسپندان اولو دل ویران شهر و شهر من نمان اولو سر درویش شهر من نمان اولو سرکن که شهر و های شهر و شهر اولو بگیره عرشان و های شهر و شهر اولو دل ویران شهر و دنگ شهر دل هر در اولو های شهر و شهر دنگ شهر دل هر در اولو شرل میدان و وای بجی ساعت خوش دنگ دنیبه مامۆستا ئەوژ یەکەم جارە ئەوێ سرانێت بێژم خەبات نو قەدان بوو بەڵام مەگو هەنێکی کەلەجام وێسترانەیەدا لێ تایبەت سترانێک درێژەژی هیچی درێژ ناوێ هەیە هەنێک ئەو کران بریژێ ینی ئەو دەستانە دەروێشی عەبدی هەمیە بە دەبێژە ئەڤ نوێ هاتیە چێکردن ئەو نوێ هاتیە گوتنە بەێ ئوجا چیرۆکاوێژ هەیە چەندی هاانێ چیرۆکەوەی نۆ دەستانەوە هەیە مامۆستا دەروێشی عەبدی دیروکا گەلێک کوردە دیروکا ئەدەبیاتی دەژی هەمان دەمێدا خودی دەستانەکە لە هەنگیە گەلێک قەحرەمانین کورد گەلێک پێشەنگی کورد دەروێشین عەبدی وەک میناک گرتنە لە هەنگێک پێشەنگی دیروکا گەلێ کوردە دەستانە دەروێشی عەبدی گەلێک دەستانێندن یک جوان دستان خودی تایبەتمەندیە که خودی گرنگیە که لە هەمان دەمێدا خودی ئەم بێژن بیر و باوەریên سیاسی نەژی یەن جوواکی نەژی لە گور چاقاخوا میناکە بڕاستی میناکە لە هەنگیە هەمان دەمێت ژیانە دەوری عەبدی مامۆستا زەرەن شوان زەرەن مەلبێ بەرنامەیەک چێ بوو ئەو چیرۆک پڕ خۆش بەگوت ماڵاوی یاوا نيجي ساعاتك او شيروك فاغوت يعني همان دميده دماكو او شيروك فاغوت دوي بيرفورمانس هذا مروف دبول لهنگ كي جو شريده مالاوي ابا جوانك جمع حوالي ما قالك خوش اني بو زمان ويبخا شيروك برهم توب كده وخش شكل مالاوي ابا شوان زرن او حوالي ما والله از بيروزك مش برشه جبركو دوی تمنیده دوی جوانیده تشتکی وها تشکی بیان پا ترخص به حالی مالاویا بله گلک باشه بله ما مستا راستی سترانه گلکی بوات هبو وقت ما گوش همش بوی تیرو کامه همجیش بوی ام بجن وقت نینیگه که پیش روزه وقت روزه ما یایرو اما پرسا کردم بکن جبوی هنگی دن صحبت گرم بکن داخواز و آرمانجا نورانی دورولات جهنری چیه؟ به چه آرمانجو داخوازه به چه هیویه ام بیژن هنری و علاقه در دبه آنجی دخوازه به هنر خود چه بده در به آنجی دخوازه چه دهندری هنر خود به جی بکه چه رد بکه چه قبول بکه چه پیامه چه هیویه چه داخوازه به دنگ خو به بستا خو به هنر خو پیش بخه و جواکی بکه و آنجی به چاوای دخوازه باندوره که لسر هنره بهیره بله نا دورده گوتنک من هيا باور بك اب گوتنا من بلكي اب فرصات دوی گوتنی ده بشارتیه دبیجم جیان رمان و پاری پارو بك حیات کاری بجي صحت خوش يعني هنر يعني هر تشت کنه پارو کرن مزن نابه بتشتا و بتايبات حس كيرن يعني أبين دوي توج هر شيء حسب دوي هر تشتكي ده أبين تنبه أو تشبسر ناكبه قواد مقود دماغ أدراديجم تنبوري آن عرباني وك إيرم راشت ويك هلجاني أو آخر هين في النمبر دليم ده ها مقود يا بلكي نجهش أستكي ليه از دید وید ریده بتب کوشم
از بگیش من نگیش می اما هیویک من هیه قنب نبی هیوی معنی و هیویجی دشیانه ده نبی نابه دبی هر انسانک هر مروبک هیویک وی آن وی هبه به هیوی جیان نابه تشتك أشياء ذكرهم خبادك وشيء ذكرهم تفجروا كمان هنا طيب إيكو شيء ذكر ماني بيش روج إنكارم تشتكي شيء بكو أبيك أدوديا هنرنا أبيكو از جويسترانه بيبكي بقرم جويسترانه بيبكي بقرم بين بالها بيجي مستران نا دبي كسينكو موسيقى بكي عن كستيكو ستران شيء بكي هيفي دارم هيفي مجوان هيكو بيوين قطنين بجارتي نه قطنين الرجال تاز كشتين تاز حلان تاز شو متو نايد أزاز هاتم تو نماطي فلان وان إيدي نه يعني أبيات خوازم جهة ولا أز دوستاره و نبنا بجي تب چه زمانی بخوازی چه بکی هنری دبیت بوی زمانی باش بسانی بی باور بکم واسه امین مشترک قطب بود سریده ما قطب بود من کردیا خوش بیرا کربو لی تنی من هول داوش فیر بو أنا شو ما تود بستانان ها خوازي درفندي مهبونا بش ما بستانا بشو ناهي نابش يعني أو يستاجر سلمة دبي هبن دبي إمكاني مرو هبن مرو هرا پروردهية سر شابان هكو زمان به هكو عمورين موسيقى بن هكو شابه نبه لي دبيجم دماغ مرو بخوازجي أفا مخشت وأسفير بو تاني مرو بخوازين تاني أبين هبه تاني عشق هبه تاني كلاجان هبه حسكرين هبه يرو من جي چاندا خو حسكر من چاندا خو اني آشتكي من جي زمانه خو حسكر من زمانه خو اني آشتكي مش هنري حسكر هنري اني آشتكي لقول درفندي خو لقول امكاني خو هذا ماكو هبه اساس معرفه ابا بله وهبه هر کس کارتش کی چه بکه معرفت اود ناف تنبینی کارش چه بکی امروز اب ما مستعان ناف تنبینی بجیز حضرت خوش ما مست هر تو مهوان برنامه ما هم خوازن چند ستران دنج تا گهداری بکن پاسی کو در فتن ما پاسی کو دما ما تیره بکن هم ستران کردن گهداری بکن گوتنه بهتر هم گهداری نوای بکن نخوشی خوارنه لهنگی به استرانه نخوشه که لهنگی به استرانه نخوشه که یعنی قهرمانی به استرانه نخوشه که ودی بجه کی تی چوب خوی اوج بجه گرک وان شتان وان خوارنه مارقین خوارنه حریمین خوارنه کردواری وان خوارنه بین از پی واشم یعنی او قالا او ناکای نبیم به دکتر نبیم به فلان در ببرانه کلا بینرن کا گودار بکن بین خوش چه خوازه و بچر حد به نخوشم لا دلا نکارم بخواب ماشم تو شد خوازی کرو لا نچایا کلیابه ندوی مشکابه نتری رزابه قماد من ناچو خوارنه نچایا کلیابه ندوی مشکابه نتری رزابه قماد من ناچو خوارنه مبين آوا گرماوا لويلو دلو مبيتش لنا كلاوا تشب خوي كرولو كشوربانيس كابه كماسي ميهابه لبر باريكرام ببينم بكم مزه باش ببم كشوربانيس كابه كماسي ميهابه لبر باريكرام ببينم بكم مزه باش ببم أزنا خوشم لابجيا لويلو دلو أسكت مجدستو بيا تشد خوازي كرولو
كنا سلا صربة كنا قوشت شوربة شير نفروبة قماد مناش وخوارني كنا سلا صربة كنا قوشت شوربة شير نفروبة قماد مناش وخوارني سبي var ازدنالم لويلو دلو لو لو ازبي روشم بحالم تتشب خوي كرو لو لو كسينغا بتابة سينيك سوار بل برجي خشاف بينم بخو مزبي باش ببم كسينغا بتابة سينيك سوار بل برجي خشاف بينم بخو مزبي باش ببم ازنا خواشم جبار سویا لويلو دلو لو لو ازمان بچرمو عسویا تو شد خوازي كرو لو لو لكن مهير بن نزبش بنير بن نسرقان يامير بقماد منا شو خوارني لكن مهير بن نزبش بنير بن نسرقان يامير بقماد منا شو خوارني ببل سوکا و چارچیا لویلو دلو لو لو چارچی ادنا خوشیا ته چه بخوی کرو لو لو از چبکم جاو نانی باغ بکن نورانی چند سترانه بجانی جمر بسر از پی باش ببیم لا وزي چبکم جاوونانی باغ بکن نورانی چند سترانه بجانی جمر بسر از پی باش ببیم مجي صحت واش مجي بانكر نوراني وجمرة چند سترانين بجاني سترا و ام جي بي باش ببن هيفي ديكم ام جي بسترانين نوراني باش دبن ام هيفي ديكم باشتر جي ببن نوراني باجي بستراني خواه باشتر ببن ما مستا چيروكو في ستراني جكوي دركت جي فكرك شاوا دركت براسي ام جي دماغ لوريت بون دماغ بجيش كتنه بون براسي جي ام قاش ميدمي دمان ولد حشتي بري حشتي عند صالح حشتي ده بيجيش كتنا بودمي خوارن بون إيجار خوارن نخوش خوارن طيبة دخواستن بدمي تنا بون عجيد شون جوندي دنيش جماليان جيران عند هات داني أو نخوش بيا أو ديرام مابو أو بيروك ديرام مابو أو جي مثلا هونانت تشكو هذا ركض هولي باورم هاتي حسكرن افسران قال لك اباجي حسكر خوازن يعني ام بهرن كيجان جويني انج كيجان هندري بتايبت افسران تي خوشسن بيجن سترون نخوش مرا بستري هم براستي دستراني دان وينه كي ام بيجن او گندواري او يعني همان هذا بوره وينه ليه هيا وينه دستراني ده هيا او وينه جي باش تضايق تدي مقود افسران بتايبت جي تف خوارنين كردوار وين مارقه يعني لو وريت اولا تف لغور دماغ خو مارخبون يعني بله افسران انا سيلا صور بغوشه شور شير نفروبه بله وانا مارقه يعني ايجا مجي تشتكوا هنا عندنا فبدا خوارن تو چاخي ام نوبري ندنيم سترون اقدم گهداري بكن ها ميك دين گهداري بكن بيجن شير عليه دس بشور فرمو گهدار ومي باور مدمم ما يتقدر يعني نكرم بينم زمان في برقلا وفي جياد هركز خواه شارتياد بشت حفدر يوم افتاد نكرم راوه بكم في برقلا وفي
بجیان هر کس خواه شارتیه ده پشت حفدر یا مفتان فکر و رمان کربونه دلبونه وک کبران ایدین ما ددن هف براسلاو البران فکر و رمان کربونه دلبونه وک هستمان ایدین مال هفدکن براسلاو البران کنگی بیجی که دور شرع لیک دست بشور گلی و گازن من جور بجور دور و های دور باور یک کرده مسلمان نفله هر که پسن خود ده قاضی مفتی و ملیه دشاشی یک کرده مسلمان نفله داکو پسن خود ده قاضی مفتی و ملیه چه بیجی و چه نبیجی تموتم لسریا خویه ایدی عزار و شیرت بلاشه و بفیده کنگی بیجی که دور شرع لیک دست بشور گلی و گازن من جور بجور دور و های دور دبس امان زمانش درد ور بخیران لابس امان زمانش درد ور برزان لابس امان زمانش درد ور برزان ده مبلیل و لولو هون چواد بن حوزان لابس امان زمانش درد ور بخیران ده مبلیل و لولو هون چوابون حوزان حیفام نایک نورانی بتقج هرسا و کربان حیفام تیک و هنر افخاص خستیا بلنگان حیفام نایک نورانی بمرج هرسا و کربان حیفام تیک و هنر افخاص خستیا بلنگان کنگی بیجی که دور برک آور بشور گلی و گازن من جور بجور دور و های دور وی بجی ساعت خوش دنگ لدنه با مامستا نورانی مامستا مد خواست ام و دنگو آوازه هنکی دنگو هداری بکن هنکی دن ام بربراو بکن هنکی دن بگهینن جواکی راگهینن جواکی را ملتی را در روز خودی پر انشالله مبدأ بله جخوا لی وقت ایرو هم دبیجن ام هدی
بر بداوی برنامه و هاتن اما پیام انت داخواز انت هیوی انت ینش بوی جواکش بوی ولید وش بوی هنری چنه اما گوتن انت داوی بگیرن پشتش اما هیوی دی خاطره خواب خواست ما مستن بری وها بیشن هون ج دور هات نبیرا هم خیراتن هون جی لسر کاری چاندو هنری هون جی برچی کاری چاندو هنری نه هون جی حماتی آبی کاری دیکن مالا و آوا دسته و ساخ دلی و ساخ ما مست امین اقصو بریم سپاسی خو مجبور بگو جام بیشن ج پیشرو جر بیشن جدهات یاره هیوی مچنه هیوی مچنه تدیم مقطع بودی سی بیشن جیان رمانو پاره به حیات کواری ام بیشن و درباره که هنری دیجی کسی که هنر علاقه دار بن ام هیوی دارن هیوی خو وندانه کن و جیانی حسب کن بی حسکرین بی اوین تشتک نابه بری ج هنر خو حسب کن و بری جی زمان خو فیر ببن ایرو از بخوجی هین بلکی کردیان من نگهاشتیه شدیست سر راست بیه لیدی سازی هول دم که از به کردیا خو زمان خو سر راست بکم از به هیویمه او کسی که بخوازن هنری چه بکن استران چه بکن اما هیوی دارن اجر رجاج واندکم که اوجی هما هنکی سری خو بیشینن نکو هما سر حاضر تشر حاضرون او چه بکن نه یعنی سر گودنی حاضر سر استران حاضر نه هول بدین هنکی سری خو بیشینن هونی بسر بکن باورم اوه ام جیانه بیاد خوازن جهوالا بیاد خوازن دوستا بیاد خوازن و جیانه برومت جهر کسی را جهر تبر دنیای را جیانه برومت ام خوازن جهر تبر دنیای جهر کسی دنیای خوازن یعنی ام آشتیک برومت لهر تبر دنیای سر بخه و آزاد ام خوازن بله نتنی کردای جهر تبر دنیای را بله بجی صحت خوش امشی دوباره سپاس کنش بوی گفتم تنی نهشتن تو بوی میوان برنامه ما مالیا و صاحب وقت ما گفت گلی تماشاوان هجاب برنامه هنرم هدی هاتن بر بداویه میوان برنامه ما نورانی درورات بو ام گلکی سپاس کن جرا جارا کردن وقتی هر دمی هم دبیجن وقتی هر دمی هم بیجن بهویا ولاتک آزاد او سر بخواه بهویا جانک شا و بختوار بهویا پیش روشک خوش و گش حتی برنامه کردن خیر و خوشیه ده ببینن